لكن الحمر الحمر الخطر، البطولات لها الرياسة والإنجازات لها المجازف ولها الضابر. بن باران يتحرك، بن باران يتحرك، يا له من شوط، يا له من سيف. طار بن جميل وبن زيتون، بن جميل وبن زيتون. أحمر خطر، أحمر خطر، أحمر خطر. الرياسة الرياسة، سيدي سيدي رئيس الدولة مع مذيار، مع مذيار. حنا لها، حنا لها، أسيادها وابطالها. يبقى لنا اليوم الكبير والخيل من خيالها. رئاسة بقول وفعل، تاريخ يرضي من زعل. أبطال نبقى دايما وجه السعد. سلطان قالها، سلطان قالها، يا سلطان يا بن حمدان. مذيار مذيار. يا هواجس القصيدة اللي توردها الحماسة، جمليني في اللزوم اللي علي واجب وحاضي. بعد حانت ساعة الصفر وحضر للشاط ناسه، الهدف سمي ولا يوجد مجال للتغاضي. شوط سيف يخلف الجمهور ويثير التماسه، هو سلام المهرجان وبارق الناموس ناضي. لا يصح الا الصحيح وكل شيء يرجع لساسه، مثل ما قال المؤسس ماشي حاضر دون ماضي. ابشروا بالسيف عيديه يا جمهور الرياسه، افرحوا واستبشروا والشيخ المتنومس وراضي. سيف ابو خالد محمد كلنا دون حراسه، مستحيل يغادر من الدار والميدان قاضي. كيف لا والسيف الاول باسم رجال السياسه، واكرم انسان خلق بين السماوات والاراضي. استماتت هجننا دونه بتخطيط وشراسه، واحمد الله واشكره ما روح التخطيط.